السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، خیریت؟ تساں ݙیہدے پئے ہو میرے یوٹیوب چینل منصور ولاگ۔ ولاگ سٹارٹ کرݨ کولوں پہلے سارے دوستاں کولوں ریکویسٹ ہے کہ میرے چینل کوں سبسکرائب کر گھنسو، بیل آئیکن کوں پریس کریسو۔ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، کوئی خاص ولاگ کائنی، تے ایویں تے گھر کماں کم گزران کائنی۔ تے ہݨ تقریباً 2 the time تھی ڳئے۔ پہلے ڳیا سے ٻاہروں، میں گھم شم آئے سے، سر شدید درد ہے، حالات بیکار تھیا کھڑے۔ تے ہݨ نماز the time تھی ڳیا، نماز پڑھدے ہیں، ویندے ہیں، فریش تھیندے ہیں، نماز پڑھدے ہیں۔ نماز دے بعد انشاءاللہ ارادہ ہے ونڄݨ دا، میچ کھیݙݨ دا۔ ٻیا کم گزران کائنی ہے، میچ کھیݙدے ہیں۔ کہیں ویلے کتھاں، کہیں ویلے کتھاں، کوئی خاص کائنی، کہیں جا وی سرا۔ سارے دوستاں کولوں ریکویسٹ ہے کہ ساکوں سپورٹ کرو، ساݙے چینل کوں سپورٹ کرو۔ تہاݙے دوستاں دے محبت نال، سپورٹ نال ہی اڳوں اساں ٹردے ہیں۔ ویور، اساں فریش تھی ڳئے ہیں، نماز پڑھے سے، کٹ پاتے سے، ہݨ تیاری ہے میچ دا۔ ہݨ انشاءاللہ ویسوں میچ کھیݙݨ، لڑکے کوں کال کیتے سے۔ تے 3:30 بجے ساݙا میچ ہے، تقریباً 3 تھیوݨ والے ہن۔ تے تساں دعا کرو کہ اساں میچ جتوں، ساݙے ٻہوں چاہ دا میچ ہوندے لڑکے دے نال۔ تے انشاءاللہ کوئی جیویں ماحول ہوسی تہاکوں ݙکھیسوں۔ 3:30 the time تھی ڳیا، ہݨ اساں ویندے پئے گراؤنڈ، صابر پٹھان ساݙے نال ہن تے روز ہی ساݙے نال ہوندے ہن۔ کل ہی انہاں نال تہاکوں ملاقات کروائے سے، اڄ ہی انہاں نال ملاقات کرویندے پئے ہیں۔ ہݨ ویندے پئے گراؤنڈ دی طرف، لڑکا ساکوں چاوݨ آندا پیا روڈ دے اُتے۔ اساں ہݨ ڳلی وچ ویندے پئے ہیں تے اڳوں جیویں گراؤنڈ دا ماحول ہوسی، گراؤنڈ دا ماحول تہاکوں پہلے وی ݙکھائی میں، اڄ ولا تہاکوں ݙکھیساں۔ اساں پہنچے گراؤنڈ سارے جا تے ٻیا کھیݙدے پئن میچ۔ پہلے اساں کھیݙدے ہاسے تے ہݨ کھیتران ہن، او ہفتہ اتوار اندر ہے تے او ساری جا تے قبضہ کر کے میچ کھیݙدے پئن۔ اساں ہݨ پھردے پئے ہیں، کوئی جا ڳولیندے ہیں، کہیں جا تے میچ کھیݙدے ہیں۔ انشاءاللہ اڳوں جیویں ماحول ہوسی تہاکوں ݙکھیسوں۔ اے گراؤنڈ دا ماحول ہے، گراؤنڈ دا ماحول تساں روزانہ ݙیہدے پئے وے۔ میچ کھیݙے سے، میچ اڄ ڳئے ہار، قسم دا شاکر ہے، ساکوں میچ ہروا ݙتی سی۔ تے 6 بالیں تے 8 رن ہن، تے چار بالاں مس ہے، آخری پنجویں بال تے چھکا لڳے، میچ اڄ ہار ڳئے ہیں۔